سلام و مانده نشنین قومای گل، امید که جان شیم جور و صحتمند و سلامت باشین و خوش آمدین در برنامه از مو. سلام دوستای عزیز، امید که صحتمند و سرحال باشین و دوباره خوش آمدید به یک برنامه دیگه. بله، سلام هموطنای گلم، امیدوار هستم که در هر جایی که هستین جور و صحتمند باشین، سرحال و خوش آمدین به برنامه دیگه با ما سه نفر، سه تا گل. خب، برنامه از ما که امروز خیلی برنامه عالی، خوب شی، خنده‌دار. دیگه مو کوشش نی همیشه لبخند لبای شما بری، شما خنده بدی. دیگه کلا برنامه از ما که فن فن، خنده‌دار خنده‌داره. دیگه برنامه امروز از مو که استه هیچ نموگیم، مو شروع نی، شما سیل کن دیگه. چطور؟ هیچ نگی، نه؟ فقط شروع نی دیگه. این مال کس رویا یا آماده که شروع کنه. خب، بسمه جان، مهناز جان، می‌فهمین، خب من یک روز در خانه بودم. البته وقتا که بود روزه نبود، خب؟ خب. روزه نبود. روزه نبود؟ نه، روزه نبود. چی وقت بود؟ امی بود دیگه، خلاصه مثلا روزه نبود. دیگه. 3 هفته پیش. روزه نبود. یخ بود 3 هفته پیش. خب خیر، بخاری هم داشت. ما صدای من، گلوی من مرغک شد. خب، این چی شد؟ من می‌گفتم من رفتم، خب، دمی دکان، دمی سر کوچه، دمی دکان رفتم. باز از اینجا یک دانه انرژی خریدم بر خود. خب. هوا که بود گرم بود، بسیار گرم بود. خب. در زمستان هوا بسیار. امی آخرای زمستان بود دیگه، نزدیکای سال نو بود، چقدر گرم شده بود. سی کو، اونو خب می‌فهمه. من رفتم، خب؟ نه، نرفتم، خب پس آمدم خانه. ما که پس آمدم در خانه، باز امی انرژی را امی سرش یک دفعه واز کردم، خب؟ خب. وازم کردی؟ خبری مو یک دفعه واز ننی، مو که خوب ایسو سو شد. خب تو گوش که قصه را. خب، بگی. این سرش واز کردم، باز امی خوردم، خب؟ خوردم میشه؟ از امی انرژی خوردم. ایره که خوردم، بازم تو بالشت ماندم، اونجا سر خودم ماندم، خو کردم که می یک دفعه بیدار شدم که نگو ما در کجا هستم. در کجایی؟ کجا بودی؟ یک جایی بود که بیخی مثل ناکجا واری بود، خب؟ خب. این یک چیز بود. باز این چی شد؟ برآمدم از خانه، این خانه خیلی لوکس شد. برآمدم سی کردم که قصر است، که ویلا است، که رستورانت هاست، که خرید فروش است، مردم است، که دکانای رنگارنگ است، خوب خوب چیزا داشت. خو خوار گل، از اونجا برآمدم، خب؟ از همی خانه خود برآمدم، رفتم دمی پارکینگ داخل شدم. خب. دمی پارکینگ خانه خود که داخل شدم، او خانه از ما بود، او قصر که بود، خانه که بود، خانه ویلایی، قصر که بود از ما بود دیگه. باز دمی پارکینگ که آمدم سی کردم، اوه، این موترا چی میگه؟ چی؟ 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 که نمی‌فهمم مرسدس است، که جیپ است، که BMW است، که بوگاتی است، که لامبورگینی است. از او هم خب میگم کلش بود دیگه. خب من یک دانه زر خوش کردم، خب؟ همینجا که بودن کلیدایش آویزان بود، یک دانه زر خوش کردم، رفتم که می سرک چینج شد، سرک تبدیل شد یک دفعه. این سرک که بود بیخی یک سرکی بود که در بینش بیخی دیگر رقم سرک. یعنی خیلی دو سه سرک بود. دو سه سرک. تو گوش که قصه را. بعد از او خو ای موتر ای دیگه ای رو چالان کردم، رفتم، باز در یک جای رسیدم که می موتر خب. یک رقم بیخی رفت هوا. این موتر رفت هوا که سی کردم نفرا بود، که یک چیزایی بود، پارکا بود، پارکا درختا چی میگه، کلش که کلان کلان که بگوی از ما کده کلان بودن دیگه درختا، از بابا کلان هایم کده کلان دیگه درختا. هر سیب که می‌دیدی، یعنی یک دانه سیب که یک نفر می‌خورد، یک نفر نمی‌خورد که، یعنی 10 نفر می‌خورد سیر می‌کرد دیگه یک دانه سیب. که خیلی خوبش بود دیگه، باغچه بود، درختای میوه بود، ام بود، کینو بود، مالته بود. میوه چهار فصل جمع کرده بودن. خب میگم دیگه که جایی بود که بخی یک جای دیگه بود دیگه. خو از امی درخت، یک دانه درخت یک دفعه دم روبرویم سبز شد، خب. این درخت ها که بود زیاد جالب بود دیگه. باز یک دانه درخت هم پیش رویم سبز شد. باز ما از امی درخت یک میوه کندم. خب، ای درخت که بود رقم رقم میوه داشت دیگه، یعنی در یک دانه شاخش بگویی که خربوزه بود، تربوز بود، خلاصه خیلی در درخت خربوزه، تربوز. آه، در درخت. خب، ای رفتم ما ای یک دانه از امی تربوزه کندم که تربوزش کنده نمی‌شد. خب. ای زیاد جالب بود. چاقو ماقو نداشتی؟ خب، ده وقت ما چاقو از کجا می‌کردم خوارک؟ ما داخل موتر رفته بودم، داخل بوگاتی خود رفته بودم. خب، ای سعی کردم میره که چی شد، امی درخت، یعنی ای تربوزه که پایین کردم، اول خو کنده نمی‌شد. خب، باز یک چند نفر کردم کمک کدی، تربوزه کنده کردم. که تربوزه باز امونجا امی چند نفر گفتم خیر است، بیاین شما بشینیم بخوریم یک جای. باز ایره خو ایره تو قاش قاش کردیم، ایره کلگی خورد که هر دانه تربوز بود کلان کلان. خو خوار گل، من امی تربوز خوردم. خب، ای تربوز که خوردم، باز سعی کردم که امی ای یک رقم بود، ای تربوز بیخی جادویی بود. بیخی مره یک رقم تو تغییر داد، بیخی یک جای دیگه رفتم که باز سعی کردم او رستورانت ها چی میگه که باز دلم یک دفعه مرغ پلو خواست. خب. که من مرغ پلو خواستم که باز لاندی هم بود. جگر فیل مرغ نبود؟ از او خب میگم رقم رقم بود دیگه. چیزی که همی گوشت و حبوبات بود دیگه. همی دسترخوان، ای دسترخوان خرد بود، مگم خیلی غذا زیاد بود. خب. ده دسترخوان خرد غذا بسیار زیاد بود. خو ما از امی چند تایش گرفتم خوردم. از امی گوشت موشت و چیز میزش خوردم که باز اینا که بود یک رقم تو مزه خاص داشت. ای از گوشتایی که ما می‌خوریم نبود. بیخی تو مزه جالب بود دیگه، بسیار مزه‌دار بودن. باز آدم خورد نه. روزه هم داره بیچاره، روزه هم گرفته. خب، خوار گل، ما برات بگویم دیگه. خب، که می خیستم، خو من نان خوردم، از اینجا خیستم رفتم دیگه. خب، که باز من کد بوگاتی خود رفته بودم، باز یک دفعه سعی کردم جیپ آمده پیش روی. یک جیپی بود که بیخی بگویم تا هنو شرکتش از او طراحی نکرده، از او رقم موتر اصلا دیگه رونمایی نکرده. او بیخی رقم موتر دیگه بود، مگم جیپ بود. خیلی کلان بود دیگه. خب، من خو راننده هم داشتیم. تانک چیزا نبوده باشه؟ نه، نبود تانک چیزا. جالب بود مقصد. خو راننده هم داشتم، باز ای که دروازه رو واز کرد، من گفتم تو برو نیا، خودم رانندگی می‌کنم. موتر یاد نداشتم، مگم رانندگی می‌کردم. این بسیار جالب است. دریوری یاد نداشتم، مگم رانندگی می‌کردم. خو موتر رو روشن کردم که رفتم، کمی 2 متر در 1 دقیقه تیر شدم. 2 کیلومتر در 1 دقیقه تیر شدم. یعنی قوه جاذبه بود دیگه، این یک چیز که یک دفعه ایلا کرد که باز یک دفعه قوه جاذبه آمد. خو، این چیزا بود دیگه خوار گل. خو، من که د زمین موتری سوز و گشتم که باز یک دفعه یک چیزی سیاره آمد پیش روی. یک سیاره آمد، نمی‌فهمم مشتری بود که زحل بود که کی بود که زهره بود. مقصد یکشان خو بود. اورانوس نبوده باشه؟ بود، بود، ام چیزا بود. باز من یک دفعه دمی خوردم. خوارک گل، باز امی دمی سیاره که خوردم، باز کمی یک دفعه دکه خوردم، بیدار شدم که سعی کردم نه، ما ده سیاره نخوردیم، ما ده زحل مشتری نخوردیم، ما ده زهره نخوردیم، ما ده جاروی مادر خود خوردیم. بخیر. مرا مادرم که جارو اینتر زده می‌رفت، می‌گفت بخیر که خانه رو جارو کو، بخیر که ناوقت خانه رو جارو کو. خب، اور چیز نی، تو از تو خواب خیال بود نه؟ از ما گاه سالا دیگه، خیلی قدیم قدیما، ما یه دونه خر داشتم. خب، این خرم ایتو قدر لاغر مردنی بود دیگه، هیچ کارش پوره نبود. باز ما یک سر هوشم سنزی بود که امی اخص ایتو چیز میگه، علاف ملاف را انتقال بده، ببره، کاما ببره. ای دیگه هیچ نه. یک روز امی تو از خواب بال شدم، برو رفتم که رشقه دراو کنم دیگه، در پشت ازی خر بسته کنم که ببرم، در قوطو ببرم. که از خواب بال شدم، برو برشم، سیدم که ای خر و تر در برو ایسوسو دویدانه، سیدم که دو دانه بال دره. همی خر لاغر مردنی تو؟ خر لاغر مردنیم که هیچ کارش پوره نبود. ای دو دانه بال دره. خب، ای که ما ایر کوش کدوم، امو چیزا دیدم، امو دمو داستانای که اسب بالدار که بود نه، که در پشت چی که پرنسس میشیشت که مچون ملکه میشیشت، نه؟ آره. نه، راست شاهزاده میشیشت. خب خیر، ما خود شاهزاده فکر کده رفتم د بله ازو شیشتم. خب د بله ازو شیشتم که ای یک دفعه قرت کد دیگه. یک دفعه رفت، ده هوا رفت. همی خر رفت. خر ده هوا رفت. ایر توخ نمی، گوش موش ازی چیز میگه، ای خر الی بالای ازی چیز میگه. خب از وقت رفت دیگه، ای رفت، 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 او قس بال رفت ده هوا که اینو یک دفعه تاریکی آمد. از وقت بسام این بال ما رفت دیگه که بعد تو نترسیده بودی چرا؟ ما چطور نترسیده دوم؟ این قلبم ده دانی میماد دیگه. این میت رفت دیگه، این خاص آسمو گم شد، تارکی آمد. از وقت تارکی هم گم شد، روشنی آمد. روشنی آمد، این رفت رفت ده یک جای رسیدی، ده یک بخی نیت یک مردمای دیگه بود، یک شهر دیگه بود. ده اونجا رسیدی، خو از دور معلوم میشه که می یک قریه، یک شهر. دزو نزدیک شده، مورم سیدم که آدمایش بسته بال دره. آدمه، آدمه، باز بال دره. فرشته. آدما. چهار دنه پای دره باز. مفهمین؟ چهار دنه پای دره. باز وا جالبی بود نه که بستش دنزی یک قطار پرواز می‌کرد، بال رفته نمی‌تونست. 2 متری، 2 متری بال را ایتو میگشت دیگه. باز از او زیاد بال رفته نمی‌تونست. پایین رفته می‌تونست، بال رفته نمی‌تونست. خو ما تا دمزو شار داخل شده کزی خر که بستین ازیا اینمیت امو چیز که مونه سجده که می‌زنه نه، بستین ازیا ده پیش پای ما سجده زده که ما حیران مندم. تو حتما از وقت متفاوت بوده. متفاوت بودم خو، ما بال مال نداشتم، چهار دنه پای نداشتم، وا چهار دنه پای داشت. دیست نداشتن؟ دیستاشون دیست داشت، دیست داشت، دراز دراز دیست داشت، چهرهش آدم الی بود. خو یا بسش زانو زده، از وقت یک چند دنیش هم ده پالی ازی خر یک جای شده، مار برده ده یک قصری بود نه، ایتا یک قصری بود، امزو قصرهای شاهی که بود نه، امزو رقم قدر کیچه بود، بسته ازو از طلا جور شده، بسته امزو قصر کیچه، قصر کیچه بسته‌ش از طلا جور شده. داخل از قصر شده رفته سینه که یک دنه چوکی نه شیشه‌ای دنظر آدم مرسید که از الماس جور شده. اینو تو شیشه‌ای کچه از امو چوکی‌های کچه شاهانه که است نه، آنزو دیگه. سینم دو دانه از این آزاد ریزه ریزه بالدار امده از دستم گرفته مار برده ده بله ازو چوکی شینده نه. تو اونا چرا خم از دستت گرفت؟ تو نترسیده بودی؟ ما بخیر می حیران مانده، ما یه جای نفهمیدم. خو یا از دستم گرفت مار برد ده بله ازو چوکی شان، یک دو دانه دیگه سینی که این میت ده هوا دیگه چرخک زده، یک این میت تاج کچه طلایی را آورده ده بله سر میشته. او آمد چون ما دنظر میماد که ما بخی چیز خیلی از پادشاه از ملکه از آشتم دیگه. خو گپ ازی شد که ما ملکه امزو شار شدم. خو دیگه یا همیشه بلده ایتو نانای خوب خوب شو میورد دیگه، نان شی ایتو عجیب غریب بود دیگه، این بوزار، بوز، گوسپو، این بسته امزار، این سالم کباب کده میورد و مونجی میشت که سر مرچی میمشی، سلامت زنده موت میورد. باز خدا نزاتو مخورد دیگه. این تو کسایی که ده دیدون از ما میمان نه، چون ما از دیگه جای رفته دم دیگه، ده بین ازا عجیب بودم و ملکه خو مار جور کدد و بسته این تو کاسای طلا میورد، کاسه کاسه طلا میورد. یک دانش که قدر تو چیز بود، نامدار بود، چیز می‌کرد، تشتا بوجیای طلا رو میورد. بسته شنی ده تای پای اوار می‌کرد، مار مثلا میورد احترام از که ما دزا سلام بیدم، چیز کنم دیگه. هیچ کدامش کدیم گپ نمی‌زد. ده بین از خودون خو این تو گپ می‌زد دیگه. چی رقم گپ می‌زد؟ مفهمی چی رقم گپ می‌زد؟ طرف یک دیگه خو سی می‌کرد، باز ما رفت اون کار را انجام می‌داد. خب. ما بخی گپ زدن از خودم از یاد دمو مثلا چند ساعتی که ذهن میخوانده و چی رقم بوده؟ ما چون دیگه وا چشمی غیب داشتن. حتما. چشمی گپ می‌زد دیگه. حتما نگاه هایتان زیرنویس داشته در اونجا. ما چون دیگه مقصد ما دمو چند ساعتی که اونجا رفته دوم که وا ده چند ساعت و قص بلده از ما تشریفات گرفت، ما گپ زدن از خودم از یاد می‌رفت. اصلا ما گپ نمی‌زدم دیگه، فقط طرف از وا سیل می‌کردم. فقط امر می‌کردی. این شاو شد، ها، شاو شد، شاو شد، سی کو. چاوش تا دو دانه اینی ریزه ریزه پریایش دیگه بالدار بود، مثلا کالای سفید سفید ده جانش بود. امده مار گرفته ده یک اتاق طلایی برده، نه بسته میته چیز خیلی بگه تخت خواوش این چیزاش بسته طلایی بود. او قصر بسته شی طلایی بود. نان مان که میورد نه قاشق شی پنجه شی ماش بسته از طلایی بود. دیگه ما ده اونجا شیشتم، ده اتاق رفتم که خواو کدم. دیگه میتو ده چوردیم که خریم ده کجا شد، خر گم شد رفت. خو مار ده اتاق برد خو که خواو کنم دیگه. ما ده اونجا رفتم. ای تخت هم حتما از طلا بوده دیگه. بستش از طلا بود، بستش. ای لیاف کمپل هم حتما پوشش طلا بوده، چی رقم؟ آه، طلا زدگی بوده. نه، خودی طلا بود. خودی باز چخ نبود که سر خود کش می‌کردی، خو می‌کردی؟ اتاقش گرم بود، نیاز ده کمپل ممپل نبود. اتاقش گرم بود. باز ما ده چورت مندم که مو خر حتما اونجا طلا آتش می‌کرده به جای چوب دیگه. آه، ایتو چیز داشت، ایتو چیز میگه آتشخانه ها داشت که بسته میتو طلا ر ذوب موکد، آو موکد. باز که آو باز ده حرارت اومزو باز مو گرم می‌کد که آو کد دیگه پورتم کد آو شی. دیگه ایش گوش کو، ما رفتم که خواو کنم خو. یک زمان ده چورت رفتم که مو خرم کجا شد. خرم که مار ده دان درزه قصر رسان گم شد دیگه. دیگه ما هیچ، ما دیگه که ازو مردم ها گپ زدم نمی‌تونستم و گپ زدم نمی‌فهمیدم. دیگه حیران ماندم چون خیلی خسته شدم، مانده شدم از گسپا که بال شدم دیگه تا شاو موتو ده انواع و اقسام داستان ها شد. دیگه امو یک چند لحظه ده چورت بودم، سر ده بله بالش نشتم که تا چیم پیش شد، تا چیم گرم آمد که یک دفعه اون مو صحنه که مثلا ما از زمی بار شدم که رفتم کد خر ده هوا رفتم، نه امیت روز بود، شاو شد، باز روز شد، شاو شد، پریدم ده یک دشتی. ده یک دشتی پردم خو، دشتی پردم که امی خر کجا شد؟ خیلی گوش کو، ده دشتی پردم، ده کدام دشتی؟ دشتی امزو آغلای خانه از مو که قدر دور بود، ده اونجا مردم زمین میمی ایتو کشت کار نمکد، از خاطر خشکاویش قدر زمین شخ بود، خراب بود. باز سیدم خر ده پالوی او طرف بیچاره مردد. الله. خر مرد. چی؟ ده کجا؟ دیگه ما مطمئن. خو حتما پیش از مردن رو برده یک چکر. حتما. خو ای چیکار شد؟ طلا ملا چیکار شد؟ نآوردی طلا ملا رو؟ نه دیگه، ما تا سر خو اشتم که اینجا من دیگه باش نه خواب فکر کده خانه خود شد. فکر کردم دیگه این کل طلاها از ما دیگه. یک دفعه موت پس آمدم ده دشتی پریدم دیگه. جالبه که پردم داوارم نشتم. پردم پشت سر سر که خر رو طرف ده پالیم مرده. دیگه ایش خیر است که امی خر بیچاره مرد. آه، بیچاره ما مقصد پیش از مردن خو ما رو برد دیگه دمزو قصر ما رو ملکه شی جور کرد. خیلی نشان داده که تو این خوبی ده حقم کردی. آه دیگه بیچاره. خوب خر بوده. آه. خب مهناز، ای بود از داستانای از مو. اینا تو یه دونه قصه کو. تو از داستانای. ما چی قصه کنم؟ ای چی بود؟ خیال پلوای ناق. شما رو روزه بخ شما رو گرفته. توهین نی؟ کجا توهین کردم؟ چی بود؟ داستان بود ما گفتیم. نه، هنوزم خلاص میگه داستان بود. خداحافظ. ما خالت میشم. کجا رفتی؟ رفت. ای خدا جان. خب خیره، ما باور کردیم داستان از توره. تو باور کن. ما خو بس باور کردیم. خوب داستان ها بود نه که گفتی؟ خوب داستان. مهناز خو باور نکرد، شما باور کن خو، حتما باور کن. حقیقت بود کلش. روزه موزه نگرفتم، مو سم سیز حالی میده جوره، اوکی. ما روزه نگرفتیم، روزه ما رو نگرفته. آه، مو روزه رو گرفته، روزه مو رو نگرفته. باور کن نه دیگه. لایک کامنت از یاد شیم نره خو. نه دیگه. آه، نظریات خو بگین در کامنت، حتما بلدی از مو. دیگه کسایی که تازه ویدیو از مو رو سینه، حتما سابسکرایب کن، زنگوله رم لغت کنین. لغت کن دیگه. لایک هم بکوبین. بکوبین. خداحافظتون. خداحافظ، بای بای.